ساری دنیا میں ایک آدمی بھی اس کتاب مقدس کا اس بائبل کا حافظ ہو. لیکن ہماری اس ملک میں اللہ کے فضل و کرم سے ہماری آنکھیں دیکھتے کہ ٹھنڈی ہوتی ہے, اور میرا محتاط اندازہ یہ ہے کہ ہماری اس ملک میں یہاں منوڑا سے لے کے درے خنجرا تک, گرگت کے پہاڑوں تک, جو جگہ جگہ مدارس اور مکاتب قائم ہے, جو محتاط اندازے کے مطابق سالانہ تقریباً 70,000 بچے حفظ قرآن کی تکمیل سے سرکار ہوتے ہیں. ابھی کچھ دن پہلے ایک رپورٹ آئی تھی کہ پچھلے سال 8 سالوں میں 5 لاکھ بچے حفظ قرآن کی تکمیل کر چکے, اور اللہ کے فضل و کرم سے یہ سلسلہ جاری و ساری ہے, جو ہم سب کے لیے بڑی مسرت اور بڑی خوشی کا مقام ہے. اور اس صورتحال کو دیکھ دیکھ کے جہاں دل باغ باغ ہو جاتا ہے, ہمارا ایمان بھی تازہ ہو جاتا ہے. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. یہ تو صرف پاکستان کی اس حال کی صورتحال میں بتا رہا ہوں, جبکہ یہ بھی ہم دیکھتے ہیں کہ حفظ قرآن کی دولت سے سرشار ہونے والا بچہ یا نوجوان, یہ ماشاء اللہ اس کے سر پہ کوئی تاج نہیں رکھتا, نہ اس کے سینے پہ کوئی تمغہ سجاتا ہے, بلکہ طرح طرح کے تاروں کا اور تشنیات کا اس کو سامنا کرنا پڑتا ہے. لیکن اس کے باوجود چونکہ اللہ نے فرمایا انا نحن نزلنا الذکر وانا له حافظون, اس لیے تمام نامساعد حالات کے باوجود سالانہ 70,000 خوش نصیب بچوں کا حفظ قرآن کی دولت سے سرشار ہونا کوئی معمولی بات نہیں, اور اس میں تقریباً 10,000 تعداد طالبات کی ہوتی ہے. یہ جو ہمارے سامنے یہ ہونہار اور پیارے پیارے خوش نصیب بچے ہیں حفظ قرآن سے جو سرشار ہو چکے ہیں, یہ اس وقت تقریباً ان کی تعداد کوئی 225 کے قریب ہے, جس میں بڑی تعداد مرکز کی ہے, اور مرکز سے بعد کی دارو قرآن کی خوش ہوئی بات آپ کے سامنے ہے. اس کی ہے ہیرا فاؤنڈیشن کے بعد آپ کی طلبا کی تعداد ہے, کچھ ہمارے دادوں کا جو ابتدائی آغاز ہوا تھا دادو ناراکواڑا وہاں کے طلبا ہے, دادو کے ایک اور شاخ ہے بیت المقدم اس کی کچھ طلبا ہے, یا قریب میں ایک اور مسجد ہے جو دادوں کے زیر انتظام ہے محمدی مسجد, اس کے کچھ طلبا ہے, اور بقیہ طلبا ان مکاتب سے تعلق رکھتے ہیں جو باقاعدہ دارالعلوم کے زیر انتظام تو نہیں لیکن زیر سرپرست کے ضرور ہے کہ دارالعلوم ان کی سرپرستی کرتا ہے, ان کی تعلیمی نگرانی کرتا ہے, باقی اپنا بندوبست ان کا اپنا ذاتی ہوتا ہے. تو اس طریقے سے محدود اداروں کی یہ تعداد ہے جو ہمارے سامنے آئی ہے, تقریباً 225 طلبا کی, جس میں تقریباً 17 بچیاں بھی حافظ قرآن ہیں, جن کو ماشاء اللہ مدرسۃ القرآن کے ان کی زیادہ خوش ہو رہی ہے, ان کو بھی 10 سال فضیلت سے سرشار کیا جا رہا ہے. تو یہ ماشاء اللہ یہ پوری کراچی کی تعداد نہیں بلکہ چند گنتی کے چند اداروں کی تعداد ہے. پوری کراچی کی تعداد کا اگر جائزہ لیا جائے اور کیا سوال کیا پورے ملک کے سطح پر اگر سوچا جائے تو 70,000 سالانہ سے کم تعداد بھی ہوتی ہے ایک بہتات, اور انتہائی کم درجے میں ایک دفعہ پھر خوش نصیب طلبا کو اپنے دل کی گہرائی سے مبارکباد پیش کرتا ہوں, ان کے والدین کو اپنے دل کی گہرائی سے مبارکباد پیش کرتا ہوں, اور ان کے والدین سے درخواست بھی کرتا ہوں کہ جہاں اللہ رب العزت نے ان کے گھر میں بڑی دولت کا اور بڑے سرمایہ کا انتظام فرمایا ہے, وہاں یہ ان کی ذمہ داری کہ اس کی حفاظت بھی کرے. قرآن کریم کی جہاں یہ خصوصیت ہے کہ آسانی سے وہ سینے میں محفوظ ہو جاتا ہے اور زیادہ دیر نہیں لگتی, وہاں یہ بڑی غیرت والی کتاب بھی ہے, اگر اس سے تغافل برتا جائے اور اس کا اہتمام نہ کیا جائے منزل پڑھنے کا, روز اس کی تلاوت کرنے کا, اور اس سے پھر لاپرواہی اختیار کی جائے تو خدا خواستہ یہ بھی مناظر سامنے آتے ہیں کہ وہ قرآن کریم سینے سے سلب بھی ہو جاتا ہے, وہ محفوظ ہو جاتا ہے, اور یہ بہت بڑی یعنی بڑے وبال کی بات ہوتی ہے کہ ہماری کوتاہی کی وجہ سے
सरफरस तुम की कोताही की वजह से वालदेन की कोताही की वजह से हासिल होने वाली दौलत जाया होता है जहां ये बहुत बड़ा इनाम अल्लाह रब्बुल इज्जत ने अता फरमाया है वहां इस इनाम का शुक्र अदा करना और इस इनाम की हिफाजत करना है इसको मजीद परवान चढ़ाना ये भी सरफरस तुम की जिम्मेदारी है बल्कि अगर हम गौर से देखें तो कुरान करीम के चार हुकूक हैं जो हर कलीमा को मुसलमान के जिम्मे है एक हक है उसका तिलावत करना दूसरा हक है इसको समझना तीसरा हक है इस पर अमल करना हम इस अल्लाह रब्बुल इज्जत से इस पहले हक की अदायगी का मौका आसानी से नसीब फरमाया है और सरपरस्त जो खुशनसीबी होगी तो वो अगले हुकूम के लिए भी आगे सिलसिला करें कि बच्चे कुरान फहमी की दौलत से भी सरकार हो जाए और कुरान करीम एक नुस्खा कीमिया है अमल की किताब है इस पर अमल करने की भी तौफीक हो जाए और इस कुरान करीम की दौलत को ज़्यादा से ज़्यादा आम किया जाए और दुनिया वालों को इस दौलत से सरकार करने की कोशिश की जाए मैं ये कलिमात पर अपने मेरे अल्फाज पर अपने कलिमात को ख़त्म करता हूँ मौलाए करीम इन बच्चों के उम्रों में और इनके आमाल में बरकत अता फरमाए उनको ज़्यादा से ज़्यादा कुरान करीम के अनवार व बरकात से सरकार और अमल फरमाए वाखिर दावाना واجعله لنا حجة يا رب العالمين اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا اللهم خلفه بلحومنا ودمائنا واستعمل به أجسادنا اللهم خلفه بلحومنا ودمائنا واستعمل به أجسادنا اللهم خلط بلحومنا ودماغنا واستعمل به اجسادنا بحولك وقوتك يا ارحم الراحمين اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنيه والهدى انك على كل شيء قدير اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين اللهم وفقنا لما تحب وترضى من القول ونسألك من خير ما سألك منه عبدك ونبيك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه عبدك ونبيك سيدنا محمد صلى الله عليه وسلم يا ارحم الراحمين يا اله العالمين عملي تمام غلام تمام فرما يا اله عملي تمام اعمال ہمیں حد تک اعمال صالحہ سے مارا مال فرما یا ارحم الراحمین یا اله العالمین حد تک معاشی اور منکرات سے بچنے کی کامل توفیق عطا فرما یا ارحم الراحمین Ya ilah alamin harta kemasyur mengkerat sebuah ikan di tawfiq kata forma Ya Allah mali tamam desanya kudul forma Umi kami abi atal forma Kami awal mali bertajakin ahbab Medium jemal ya untuk supaya kami lajir muslim nasi forma Ya Alhamdulillah amin jin khusnasi bercune Ibn Quran kita kuih Ya Allah umpu Quran kerim kian baru warakan nasi forma Ya Al-Din Mahabab Kuyo Quran Karim Kaya Kalu Barakat Nabi Fawma Ya Allah Abni Unko Ibti Quran Ki Takmir Ki Dolat Se Nawaza Hai Ya Allah Inko Quran Karim Ka Ilham Hasil Karne Wala Bhi Bana Alim Quran Bhi Bana
Ya Allah namin ko amin bil Quran bimana. Ya Allah yang ku Quran kerim kadai bimana. Ya Allah namin is Quran kerim ku amare khus-khus meh. Amare khus meh pewas farma. Ya Allah apne zindagi Quran kerim ke daire meh gudarne ke taufeeq ata farma. Ya Allah is Quran kerim ku hum amara sabse bada hadaf bana. सबसे बड़ा नस्वरायन बना हमारे दिलों की बहार बना हमारी आंखों की छटक बना या हमारा आमीन ऐ कुरान करीम की बकसरत तिलावत की तौफीक अता फरमा और कुरान कुरान फहमी की तौफीक अता फरमा कुरान पर अमल की तौफीक अता फरमा कुरान करीम की दावत को आम करने की तौफीक अता फरमा या अल्लाह इस कुरान करीम को हमारे लिए हुज्जत बना हमारे खिलाफ इसको दलील न बना Ya Arhamar Rahimin, Ya Ilal Alamin, hum sabko duniya aur akhirat ki basarat ye nasib farma. Ya Allah hamare is mulk ki bhi ibadat farma, is mulk ko salamati aur istiqamat ata farma. Ya Islam ka bol bala farma. Ya Allah yahan ke awam aur hukam ko din par chalne ke qabil taufeeq ata farma. Ya Allah hamare is mulk se badnazmi, badintizami, bad khianat ya Allah jo bhi kharabiyan hai hamare is mulk mein badami sab ka izhar farma ya Allah is mulk mein hum aman qaim farma musalmanon ki jaan maal izzat aur ki hifazat farma ya Allah is tarah tamam muallimin mudarrisin aur talaba ki hifazat farma muntazimin ki hifazat farma ya Allah in madaris ko ikhlas ke sath apne deen ki khidmat ke liye qubool farma har tarah ke namusail halat aur har tarah ke mushkilat se ya Allah in madaris ki hifazat farma ya Allah in madaris bade qurbaniyon ke sath aur bade namusail halat mein aapke deen ki khidmat ke liye ya Allah sarkar ka amal hai har tarah ke namusail halat se ki rehna lima taqabbu wa tarda min al qawl wal amal wal fi'l wal niyyah wal hadd إنك على كل شيء قدير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين آمين برحمة الله